چاچا ڪڏهن کان وٺي بخار آ؟ ٻاٽ ڏسي آيا. هائو. ڇڪي ساهه کڻ ٿورو. اڃا ٿورو ٿيو. نه نه الله آرام ڪندو. آهي بخار آهي ٿورو بابا ميٽر ته رکيس. ڏاڍي تڪليف آ جان. بابا الله آرام ڪندو ٻيو. سائين السلام عليڪم ڊاڪٽر صاحب. وعليڪم السلام وعليڪم السلام. چاچا ٿورو کنگهه ته اڃا ٿورو ڏاڍي. نه نه الله خير ڪندو ڪو مسئلو. سائين ڇا ٿيو وا؟ جي جو ڊليوري جو ڇا ٿيو؟ ابا ان جو ها بس 5 10 منٽ ابا. مان هي ڪپڙا ٻارن کي ڏيان. ها وٺي وڃو هن کي توهان مان کي ڏيو ميٽر. هن کي توهان وٺي وڃو پوء ها ڏسايوس جو ڪازو. ابا وات پاڙ ابا زبان مٿي ڪراء. ها ابا هن کي ڏسايو چڱي طرح بابا. الله رحم ڪندو دل نه لاهه ڪجهه به ناهي اهڙو ڪجهه مسئلو ناهي دل بل جو ڪجهه به ناهي بابا اهي بخار ٿنا سڪا هلدا آهن بابا نه نه بخار به نارمل آ ها الله خير ڪندو باقي هاڻي جيڪو آ اهو ڀلو ڪئي معنيٰ وردي ڏيڻا آهي نه هاڻي فائدو پيو آ نه اڳي کان ها صاحب نه بابا ائين ڀلا ڇا هل ڀا ڪاڏي وئين پٽ اچي ٿو بس پوء بس سوئي هڻائي ٿو ڇڏيان وري توکي باقي رحم ٿي ويندو ڪلهه جيڪا هن کي انجيڪشن ڪئي آ نه اها وري به ڪري ڇڏيو هاڻي فائدو پيو اٿس علاج هن جو اهو ئي آهي ساڳي ٻيو ڪجهه به ناهي اها ئي دوا صرف ها ڊوز وڌائي ڏيوس بس ٻه ٽن ڏينهن جا مان اچان ٿو 5 منٽ تو صرف ٺيڪ آهي پوء هن بابو کان جيڪو آهي سو حال وال ڪجانء ٿي وڃي ته پئسا وٺي ڇڏيو ۽ هن تي انجيڪشن ڪري ڇڏيو ٺيڪ آهي بابا اٿي ويٺو آهي مان اچان ٿو. السلام عليڪم ڪاڏيو سائين ڊاڪٽر صاحب وعليڪم السلام ڊاڪٽر صاحب اچي ٿو. ماشاءالله ماشاءالله سائين ڊليوري ٿي وئي اندرو. ها مبارڪ هجو. ها ها خير مبارڪ. صاحب سائين ها اهو ڇا ڄايو هلي ڇا ٿيو؟ سائين الحمدلله ٻه جاڙا پٽ ڄايا. ماشاءالله مبارڪ هجو. خير مبارڪ. واهه هاڻي هاڻي جيڪو آهي سو 2000 آهن توهان 1500 ڏيو. نه نه حڪم آ توهان ڀلي 5000 چئو ها به ڏيو. سائين هاڻي اولاد جهڙي ڳالهه آهي ماشاءالله توهان. سائين مان بس ڪار بار ڪرائي اچان. ها ڀلي. پوء وري ٻارن کي وٺي ٿو اچان. ٺيڪ آ مهرباني. ٺيڪ آ ڀلي. الله ادا هن جو هن جي دوا ٿي وئي چاچي جي وا. ها ها ڊاڪٽر صاحب. انجيڪشن لڳي وئي ناهي وري هو دوائي ڏني مانس پئي. انجيڪشن ٿي وئي نه. ها انجيڪشن ٿي وئي آ. باقي دوا رهيل آ نه. باقي دوا رهيل آ وري جيڪو اڇا هو جيڪو ٻيو هيو اهو همراهه جنهن جي ڊليوري جو ڪيس هو ڇا ٿيو؟ ها ان جو ٿيو نه اهو وڏو خوش نصيب هو. ٿي وئي ڊليوري؟ ڊليوري ٿي ويس. پئسا ڏئي ويو؟ ها پئسا ٻه جاڙا پٽ ڄايا اٿس. ها ها خوشي ۾ ڪار ڪرائڻ ها پئسا ڏيو. ٻه پٽ ها؟ ٻه پٽ ٻه. ڏسو ٿا سائين ڪنهن کي الله معنيٰ قدرت آ ڪنهن کي هڪ به نه آهي ها ڪنهن کي وري ٻه ٻه مولا ڏي ٿو ها هي ڇا آهي؟ 1500 جيڪو آهي پنهنجو. گهڻا پٽ ڄايا؟ ٻه. پوء هڪ يا ڇو ٿو ڏي؟ ٻه پٽ ڄاياس نه؟ ها ٻه ڄايا. ته پوء 1500 ڇو اٿس؟ ته هاڻي اهو 1500 ته 1500 ئي ڏيندو. هاڻي اهڙا ڪمپيوٽر مان وٽ آهي نه ڏسان ٿو هن جو دماغ. ٻه پٽ ڄايا اٿس نه؟ ها. هڪ ڊليوري جو گهڻو وٺندا آهيون اسان؟ 1500. ها ته پوء هن کي ٻه پٽ ڄايا آهن. ته پوء 1500 ڇو ورتا اٿئي 3000 وٺي ٿا نه ڪاڏي ويو همراهه ڪار ڪرائڻ ويو معنيٰ اسان 5 منٽ دڪان تي لهون ٿا نه معنيٰ ڪمپيوٽر جا اهي ڪم ٿيا پئسا وٺا ڊليوري آهي نه هاڻي اڙي بادشاهه ته ٻه پٽ ڄايا اٿس نه ته ٻن جا 3000 ٿيندا آهن هڪ جا 1500 وٺندا آهيون نه ڪاٿي دماغ خراب ٿي ويو اٿئي ڀلا وڃ وڃ سر ڪريس ڪاٿي آ ڪار ڪرايو ايندو ها ته هيڏي وٺي اچس وڃي نه هليو وڃ سر ڪريس بادشاهه هاڻي اسان کي تباهه ڪندا نه ٻيو ڇا ڪندا ٻه پٽ هن کي ڄايا آهن هن کي تون 3000 وٺ نه حساب آهي نه هلو ڀاء. اواز آيو اٿئي. ها ها بس خير سان الحمدلله ماشاءالله ٻه بس هيڏي تون ويهه هاڻي مان پاڻ وٺانس ته بس ٿورو خيال نه ڪندا. خير مبارڪون خير مبارڪون ها ها. سائين ٻه منٽ بند ڪيو سائين فون کي. سائين هڪڙو منٽ گهر ڏو پڇا ٿا ڪرن نه سائين. سائين انهن کي پوء توهان خوشخبري ٻڌايو. سائين سس آ نه ماري چري واچ هن جو ساهه ٽنگ آ نه. خوشي آ نه. ان مهل وٺي اچان. ها ها خير ٿي ويو ٻه جاڙا پٽ ڄايا. ها ديڳڙو مٺي ڀت جو لايو ٻه منٽ صرف اسان کي فارغ ڪيو نه پوء توهان ڪم ۾. سائين ڊاڪٽر صاحب جي ٻڌو ڊاڪٽر صاحب جي ٻڌو ڊاڪٽر صاحب سائين فيس ته مان ڏني نه مبارڪ اٿئي ٻه پٽ ماشاءالله ها جي جي ها الله الله بس ڪهڙي ٿي اهو پئسا جو گهٽ ڏنو نه هيو ته پوء اها ڳالهه ڪيو ها ڀئي 1500 ڏنا اٿو. بس هي ته ڊليوري جو جيڪو شيڊول آهي 1500 روپيا ته مان ادي مون کي چيو 1500 مان 1500 ئي ڏنا. نه نه اهو ته بلڪل آهي نه ڊليوري جا اسان 1500 ئي ورتا آهيون جي جي پر توهان کي ٻه پٽ ڄايا آهن نه معنيٰ ٻه ٻه ڄايا ته ٻن ٻارن جا پئسا ٿيندا نه سائين 3000 ٿيندا. مائي ته هڪڙي آ سائين ڊليوري ته هڪڙي ٿي نه چاچا ڏس ڊاڪٽر يار بس سائين مائي ته هڪڙي آ ڊليوري بلڪل مائي هڪڙي آ مڃان ٿو پٽ ٻه ڄايا آهن سائين ڏس ٻه ڊليوري جو حساب ٿي ويو نه معنيٰ ٻه ٿيلهيون ٿيلهيون گهڻيون ويون هڪ سويون گهڻيون ويون هڪ هڪ جا ته پئسا ڏنا اهو ته هاڻي سائين قدرت جي طرفان مون کي ٻه جاڙا پٽ ڄايا آهن ته ان ۾ مان خوش نصيب آهيان. ابا پوء جاڙا ڄاڻي کڻي ٽيڙا ڄاڻي مان ته ٻن ٻارن جا وٺندم نه مان هڪ جا ورتو آهي نه 1500 توکي ٻه ڄايا آهن ته مان 3000 وٺندم نه. سائين ٻه ڄايا آهن ته ان ۾ منهنجي محنت آهي نه اهو الله مون سان راضي آهي نه سائين. سائين پڇو ڪمائيندو ته هڪڙو منٽ ابا محنت توهان جي هئي اڳي ها اڄ جيڪا محنت اسان ڪئي آهي نه دوا جي. سائين توهان هڪڙي ٿيلهي هڪ جا 1500 ته ڏنا نه. ابا ڄايا ته ٻه آهن نه. ڀلا پٽ مون کي ڄايا آهن يا توکي. اڙي هن کي ابا ڏس وڏا ٿيندا. ٻه پٽ ٿي، ٻه پٽ ٻه ڪمائيندا، ڊبل ڪمائي ايندي نه. ڪير کڻندو؟ مان کڻندم. پوء اسان کي حصو ڏيندين؟ توکي ڇو حصو ڏيون؟ ته پوء هاڻي اسان کي پنهنجو ڏي نه. ڀلا منهنجي گهر واري مان ڌويو ڇا؟ اڙي ڏس ڪاٿي غلط نه ڳالهاء بابا. غلط ڳالهائين ٿو نه. نه ڏس سو غلط نه. بابا ڏس اسان ڊليوري جا 1500 ڊليوري جا وٺندا توکي ٻه پٽ ڄايا آهن عزت. بابا هڪڙي ڊليوري ٿي آ دماغ خراب ٿي ڊاڪٽر مشڪرو. ڪهڙو پسري ۾ تان ڇو ورتئي پئسا اڳ ۾ مان کي سڏ ڪئي. تان هوڏي ويا پاڙي ۾ ڏسڻ ويا. هوڏي وياسي ته بس تون هن کي جيڪو آ سو بس موڪل ڏئي ڇڏي. هلو ويا اڙي ابا هيڙي نه ٿيندو سائين جيڪو آ سو پئسا ڏيڻا پوندو پورا جيڪو آ ڏسو اسان جو ٻن ٻارن جو حق آ. سائين ڊليوري هڪڙي ٿي مائي هڪڙي ٿي ته پوء. بابا مائي هڪ هجي کڻي ڏهه هجني ٻار ٻه ڄايا ٿي نه ادا ڇو ڀلا سمجهين ڇو نٿو. بس الله جي طرفون ڄايا نه تنهنجي گهرون هڪڙو ٻيو کڻي آيم ڇا. ڪاڏي ويا يار ڪهڙو مريض آ سائين. نه چاچا تو اڇي ڏاڙهي ڏٺو به پاڻ زندگي ۾ يم ڪيا هوندا اڙي بابا هي ڇا لاء يم ڪندو ٻڌاء هوندي ٻڌاء هڪڙو منٽ مان چاچي کي سمجهايان چاچا توهان کي جڏهن به ڊليوري ٿيندي آهي هڪڙو ٻار چوندو آهي 1500 ڏئي ويندا آهيو نه مون کي ڏئي ويندا آهيو نه معنيٰ هڪ جا معنيٰ ٻن جا گهڻا ٿيندا ڪر نه هاڻي مون ڏي نه ڪر فيصلو. هڪ ئي ڌڪ ۾ ٻه ٻار ڄايا اٿئي. اڙي اهو ڌڪ ڪنهن هنيو؟ اسان هنيو نه. تون ته ٿيلهي چاڙهي نه ڌڪ ڇا جو ڇا ڪندا؟ ڳالهائي ته خيال اٿئي نه ڇو؟ تون به ٿورو اڙي ابا دوا جو ڌڪ ٻاڙا. مان ڇورا گهرايو ٿو تون وري ڇا ٿو چوين؟ سائين ڊاڪٽر صاحب نه ڊاڪٽر هڪڙو منٽ ابا هڪڙو سمجهو ٿا نه معنيٰ دوا جو ڌڪ معنيٰ. ها پوء هڪڙي ٿيلهي هنئي نه. ڊوز معنيٰ ڊوز. سمجهايو بابا ڊوز هڪڙو ئي ڊوز نه. هڪ ته اسان جو اجرو تو ڪيو نه ڇا کان پئسا ورتائي منٽ ۾. ها هاڻي مان چيو هاڻي ڀر نه تون ڀر. ابا هي هڪڙو منٽ هي مان کي موٽائي ڏي. هي تو مائي به تو وٽ آ ٻار به توکي پڳا بس. نه بابا اڙي بابا نه ڪر ائين نه ڪر اسان ڊاڪٽر ماڻهو بدنام ٿي وينداسين. ها وٺي ته بابا هي 1500 the مان وٽ وڌيڪ نه ٿي. بابا هي 500 ته ڏي ها نه ٻيا. ڪجهه به هيڏي ڪر بس. نه نه بس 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 الله خير ڪندو. مبارڪ هجي اچو نڪري اچو اچو. چنڊا ماڻهو ان مهل وٺبا آهن نه. تون به ڇا ڌڪ ڌڪ ڳالهائين ٿو. مان ڪڍيندومانء پئسا تنهنجا. هاڻي منهنجو ڏيو. نه نه اڄ واري ڏهاڙي ڪڍيندومانء مان. ٻه ٻار هيا ته تون ٻن ٻارن جا پئسا هن کي ڏيا ڪو صاحب مون کي ڏيا ڊاڪٽر صاحب. نه پئسا پورا وٺبا ته خبر آهي هڪڙي جا اسان 1500 وٺندا آهيون ته ٻن جا 3000 وٺ نه. هي ڏس ڪمپيوٽر ڪڍانس نه وڃان. ڪڍندومانء مان ڏهاڙي ۾ پئسا. ڏيکو ڪڍ ڏيکو غلطي انتي آ نه. ها ڏس نه تون مان کي سڏ ڪر نه ڊاڪٽر صاحب اچي ڪري پئسا وٺ. ها پاڙي ۾ ويا هو مڪان. هاڻي چپ ڪر مان ته چوان ٻيهر. ٻار تي حساب هڻندو ڪر. جيڪي ڏهه ڄائن ته انهي کان معنيٰ ڏهن جو حساب وٺ. ها هڪ ڄائيس ته معنيٰ هڪ جو وٺ. نه ڄائيس ته منڍو نه وٺيس نه بس. ٺيڪ آ صحيح. اي ڏس ڇا هاڻي ڪري سودو. اهي ته مان کي ڏئي ڇڏيو هاڻي. ها وٺ چاچا دوا. هن کي ڏيو ته واٽر لاء. ها واٽر مان کي غريب. دوا ڏيس مان هلان ٿو گهر. ٺيڪ آ دوا.